ذرہ ذرہ کائنات تے اختیار چلاوݨ والا کون ہے؟ اللہ دے پاک پیغمبر نے تائیں فرمایا ہے، لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله۔ نفع تے گھاٹے دا مالک کون؟ بے نیاز ہے ذات خدا سائیں دی، کائے بھیت نہ اس دا پایا۔ دے کے نوح نوں پتر کنعان جیہا، روندا اکھیاں نال وکھایا۔ فرعون دی جھولی وچ موسیٰ پا کے وت مالک ملک بݨایا۔ خوش وسدے حسین نوں چھک چاڑھی وچ کربل آن کہایا۔ او بے نیاز ذات، اوندیاں مرضیاں پوین، ہک نوں پتر دے کے پاݨی دے اندر چا غرق کرے تاں وی اوتھے پچھݨ والا کوئی نہیں۔ ہک نوں پتر دے کے ماں دے ہتھوں پاݨی دے اندر لڑھا کے دشمن فرعون دے گھر دے اندر چا پہنچائے، ول دشمن کولوں چا پلوائے، ول جوان چا کرے، ول نبوت دا سہرا چا پواوے، ول اسے موسیٰ کلیم اللہ دے ہتھ اچ سوٹا پھدا کے فرعون نوں غرق چا کروائے، تاں وی اوندے کولوں پچھݨ والا کوئی نہیں۔ تے ہک حسین نوں محمد دی چھاتی تے چا پلوائے، محمد دی زبان مبارک چا چسوائے، ول کربل دی زمین دے اندر 36، 36 تیر مروا کے شہید چا کروائے، تاں وی اوندے کولوں پچھݨ والا کوئی نہیں۔ کیوں کوئی نہیں؟ الأمر كله لله۔ مختار کل کون ہے؟ مرضیاں چلاوݨ والا کون ہے؟ اجاڑݨ تے وساوݨ والا کون؟ تے دوبارہ تہانوں مینوں ملواوݨ والا کون؟ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔